aller vivre au Canada. Vous voulez commencer une nouvelle vie au Québec? Félicitations, c'est un très bon choix. S'expatrier vers la belle province est une expérience très enrichissante, mais parfois السلام عليكم الناس الكل، مرحبا بكم في ستريمينج اليوم. جوست حطوا لنا لايك ولا quelque chose comme ça pour savoir les sauts الصورة c'est bon avant d'entamer les explications كان سهل ربي. Juste mettez des likes ou des j'aime pour savoir les sauts الصورة c'est bon ou non. Normalement tout est beau, tout est beau. Ben, مرحبا بكم اليوم le 30 janvier 2021 ان شاء الله نعملوا une explication de soixantaine de minutes باش نعطيكم فيها لي نوفوتي شنو هو الموجود في السياحة معناها au niveau de l'immigration canadienne، شنو هما اخر المستجدات، شنو هو اخر الاوضاع، situation تحركت ما تحركتش. Par la suite, je vais vous laisser la parole pour donner des questions. Je vais répondre aux questions d'ordre général. Donc, n'attendez pas pour rentrer dans les détails personnalisés. Donc, il faudra des explications plus approfondies, voilà, des évaluations plus approfondies du profil. Je vais un conseil adéquat à la situation. Donc, les questions seront d'ordre général sur les démarches principaux pour immigrer au Canada, ou bien les provinces ou le Québec. Donc, je vais vous donner la première étape, la plus récente, et l'ordre au niveau fédéral de la restriction des voyages للبي معناها les îles Caraïbes والمكسيك اللي بمقتضاه حتى طيارة ما تنجم تجي من المكسيك ومن ليزيل كارايب pour rentrer. شنو معناها كندا ماشية أكثر في البلوكوس، تسكر هي مسكرة زيدوا سكروا، هي مسكرة ديجا الفرونتير مع أمريكا، زادوا سكروا مع المكسيك وليزيل كارايب اللي هما لي بيت سولي يسميهم، يهبطوا لهم يمشيو في لي فاكونسي كيبيكوا ولا كنديان، يهبطوا الجون هايتي الارجنتين لي كارايب، هذوما البلايص هذوما يمشيو يمشيو يتخلعوا معناها نقولوا سكروا عليهم اللعب حتى يكشي 30 افريل، معناها ما تماش دخول وخروج ابار لي ريستريكسيون الامريكان مسكره، ابار لي ريستريكسيون من برا من لوروب ومن تو البيي اللي ما يجي كان بوتوريزاسيون سبيسيال، وتوا باغ اوبليغاسيون يتعدى الكارونتين ب 14 جور على كيستو، معناها يجي في اوتيل على كيستو elle va lui coûter approximativement جمعتين par personne entre 2000 et 3000 دولار. معناها سي با ايفيدون اللي ما عندوش نيسيسيتي كبيره باش يدخل كندا pour le moment il rapporte cette option ولا ce voyage. هذوما الريستريكسيون en attendant l'amélioration نتاع والكونتينيتي نتاع الكومباني نتاع شنو اسمه يقولوا الفاكسيناسيون اللي قاعده ماشيه اون غالونتي مالوغوزمون، خاطر ثم روتار في الليفريزون من عند لي دو سوسيتي اللي متعاقده معهم كندا اللي هما كوفيك شنو اسمها هي نوفاتيك قلت نوفاتيك فايزر
ومودرنا هذوما الكل بيوتيك زاد ماهمش باش يوصلون خاطر عندهم اكستنسيون المعمل اللي في بلجيكا. هنا او ميم طون نسمعوا اللي لونيون اوروبيان طالب يعطي تصاريح للاكسبورتاسيون دي فاكسان. معناها السيتواسيون في كندا ني با اوسي كلير. دونك الفاكسيناسيون ماشيه ان ريتم رالونتي. هذايا هو بوغ لو مومون. هذايا انا نحكي لكم على السيتواسيون هذيك علاش خاطر عندها ايفي ديريكت على ليميغراسيون. معناها كي تبدا ثما بلوكوس في الحدود معناها ما تقبلش العباد معناها تو لي بروسيدور ديميغراسيون سيرون ميز اون ستاند باي او رالونتي كما نقولوش واقفين. لا ماجوريتي تو نشوفوا فيهم اللي هما واقفين. نحب ننوه اللي il y avait beaucoup de personnes qui m'ont demandé cette question. Le fait d'avoir la confirmation de résidence معناها هي البرون هي الليتر اللي تجيك ready to visa ومشاو خذاو الفيزا نتاعهم جوست يستناو باش يقصوا باش ياخذوا البيي ويطلعوا لكندا. دونك هنا شنو نجمو نقولوا لهم راهم pour ceux qui n'ont pas eu la confirmation de résidence avant le 18 mars 2020 ما ينجموش يطلعوا تو مسكره. Donc, et c'est risqué, et c'est vraiment c'est risqué sur deux volets. من ناحية اللي هما ينجموا يرفزوهم في الطيارة ما يطلعوش هذه من ناحية. لو بلو بير اللي هو كان يوصل لكندا ينجم لاجون فرونتالي يرجعوا ويطيح له الريزيدونس. علاش؟ على خاطر هو ما كيفاش نقولوا ما تبعش النصائح ولا الريكومونداسيون او نيفو فيدرال تخرج عليه طيح كلمة الجوفرنمون قالت لهم ما تجيوش هو هز راسه وجا وحده. ينجم واحد شميتي اجون فرونتالي عنده بوفوار ديسكريسيونير يطردوا من المطار يرجعوا يطيح له الدوسي كامل من الاول. دونك بور سو كي اون يو عندنا بليزيور كانديدا كي اون يو لور confirmation de résidence. J'en ai des candidats qui ont eu même leur visa. نقول لهم استناو حتى لوين توضح الرؤية au niveau des services frontaliers. Donc c'est pas évident اللي انت باش تزرب راهو فريمون راهو سي لا galère اللي يجي توا في المومون. بريمو بلوكوس كوفر فو في الكيبيك مسكرة تو لي كيفاش هما يقولوا هما لي سوسيتي يخدموا بالتيلي كونفيرونس ا ديستانس. شطر الاغلبيه نتاع لي كوميرس مسكرين افيك دي ريستريكسيون سانيتير. دونك باش تجي هنا باش تدخل في كارونتين على الكاس نتاعك ومن بعد ماكش باش تلقى خدمه. معناها الفالي ميو تقعد في بلاصتك ما تبيعوش ما تعملوش لو غران سو هذاك استناو لي ريستريكسيون. هذه نصيحتي pour ceux qui ont arrivé à la dernière étape. pour ceux اللي en cours de processus bien sûr اللي في هذايا وقف من ناحيه السيرفيس ولي ريسورس الوي للتريتمون دي دوسي نقصوا. علاش؟ خاطر الاغلبيه نتاع لي زاجون يخدموا من الديار. يكون يخدم في روندمون مثلا يخدم في 20 30 دوسي باغ جور يتيح للخمسه كان مش اقل. الريتم هذا نشوفوا فيه باللونتور نتاع لي بروسيدور والريبونس. وصلوا بعثوا لنا دي زيميل قالوا لنا راهو لي ديلي حكينا لكم عليهم قبل نساوهم معناها. دونك وما عندنا حتى بروميس باش نطولوا كان ما تحسن السيتواسيون مع الكوفيد. فريمون كي اتوند دي ديسيزيون ولا عندهم دي دوسي اون كور ولا قاعدين صابين في اي بروسيسوس. دونك ميتي اون تيت اللي البروسيدور يلفون سالونجي في الاسابيع باش ما نقولوش لو شهر الجايين. وان شاء الله ربي يخفف البلا وينقص دونك الصوت. قالوا لي الصوت دونك ما نعرفش الصوت سي بون. جوست حطوا لي كومونتير سي بون صوت ولا اوكي جوست ان انستان سي بون صوت. Juste mettez des likes ou quelque chose comme ça pour savoir les sauts c'est bon. Le volume normalement normalement juste confirmez-le s'il vous plaît. حطوا des likes ou quelque chose comme ça. الصوت c'est bon خير. ok. Donc كما قلت لكم دونك السيتواسيون ني با كلير au niveau fédéral كما au niveau provincial. هذا ما يخفاش على واحد معناها il faudra pas se mettre la pression sur eux-mêmes et vous surtout sur vos consultants ولا pour ceux qui vous aident. راهي الامور خارجه على النطاق التصرف. معناها ما ثم حتى كونسلتون ولا ما ثم حتى افوكا ولا ما ثم حتى وزير كي بوغا فو غارونتير اللي سيتواسيون il va s'améliorer. الكل مربوط بالسيتواسيون نتاع الكوفيد كيما العالم الكل. دونك on va attendre
les répercussions ou comment la situation va se purger d'ici les prochaines semaines. Inch'Allah تجي شي مع الربيع ينقص الحدة متاعو. Mais en attendant, donc soyez calme, attendez, soyez cool. نعرف الدنيا بريسيون في بلدانكم، مي سا نومبيش هذه امور خارجه عن نطاق السيطره ما نجموا نحكموا فيها، لا احنا لا غيرنا، حتى بريمي مينيستر ما نجمش يوعد. هذا هو بالنسبه للواحد. دونك نرجعوا للميغراسيون. اخر نرجع للونتري اكسبريس. لونتري اكسبريس لي دو ديرنيير اكستراكسيون اللي شفناهم رجعوا الاكستراكسيون في الاكسبيريونس كنديان. شنو معناها؟ معناها ils ont invité seulement les candidats qui sont sur place، ما عيطوش للجماعه اللي à l'étranger. اخر اكستراكسيون جرات لو 21 جانفي، عيطوا بمقتضاها 426 626 اقل سكور 454. سهل السكور هذا pour plusieurs candidats francophones، معناها عندهم البيلانغويزم surtout francophone. Mais malheureusement, elle ne concerne que les candidats existants sur le territoire canadien ou déjà عندهم عام خدمة في catégorie O, A ou B. هذوما يدخلوا في programme l'expérience canadienne اللي l'entrée express يشملوا. Donc pour le moment l'entrée express نستناو في les extractions جاي يرجعوا شي يعيطوا اللي candidats depuis l'étranger. En attendant حاجة بركة نحب ننوه عليها، اللي الويس elle a fait un communiqué كيفاش يقولوا هو الويس elle a fait un communiqué une note plus ou moins قالت لك pour accélérer خاطر دوموند كبير عليها. الويس هذه اللي تعمل ايفاليواسيون دي ديبلوم اترونجي، قالت لك خاطر دوموند كبير عليها دونك ما عادش تعمل ايفاليواسيون بور تو لي ديبلوم، تعطيها الدبلوم اللي اقوى دبلوم عندك. معناها عندك دكتوراه تبعث لها كانت دكتوراه، ما تبعثلهاش الماستر ونقولوا ليسونس، ولا عندك متريز ما تبعثلهاش المتريز والليسونس وما نعرفش الدي يو تي. دونك هنايا قالت لك نعمل ايفاليواسيون سولمون لو بلو او ديبلوم سكولاريتي. هذه نشوفوها باهيه. علاش؟ على خاطر الفايدي لي جون à avoir des réponses plus rapides وهي تبرجي الانفونتير نتاعها كبير. دونك croyez moi entre deux demandes عملت deux demandes successives يجرد بعضهم نلقى النيميرو تزاد 100 كانديدا. معناها فك entre deux demandes معناها نتاع نقولوا 10 minutes par exemple supplémentaire، في 10 minutes عندك كادونس نتاع 100 كانديدا زادت لها. معناها نتصور الريتم دو ترافاي اللي عندهم في الويس. هذه بالنسبه للويس. بالنسبه لي سونتر دو فورماسيون او لي سونتر دو باساسيون دي تيست لينغويستيك هما بيدهم ديبوندامون بالريجيون وبالبلاد اللي فيها. ثم دي سونتر مسكرين، ثم دي سونتر محلولين، ثم وحدات لي ليميت معناها الدات نتاعهم بعيده، ثم دي سونتر. دونك كل واحد قريب السونتر دو باساسيون دي تيست عنده سواء التيف كندا سواء تي سي اف كندا. بالنسبه لي جون كي باس كي اوبت بور لوبسيون انتري اكسبريس. Pour les autres, ils peuvent معناها شوفوا شي entre le TCF Québec ولا TCF ordinaire ولا التيف كندا ولا التيف régulier. دونك هذوما هما لي زالتيرناتيف. بالله ثم سؤال ديما يطرحوه لي، معناها افهموا حاجه، راهو اللي تيح في تيف بالنسبه للونتري اكسبريس اللي دون لوبليغاسيون دو لو ريفير الكل، مش طاح في موديول ولا في كريتير ولا مثلا طاح في الاكسبرسيون اكريت. معناها عاود سولمون الاكسبرسيون اكريت. راهو في اللونتري اكسبريس لازمك تعاود التيست الكل مينيموم ان سي ال سي 7 وانت والوبجيكتيف نتاعك. باغ كونتر الكيبيك نو فو بوفي فير لا كومبليمونتاريتي نتاع لي تيست. شنو معناها؟ معناها عديت تيست 4 ايبروف، طحت في ايبروف ما جبتش فيها البي 2 ولا ما جبتش معناها ما جبتش فيها البي 2 نقولوا تنجم تعاودها هي بركه سي كومبليمونتير. لونتري اكسبريس لا، لونتري اكسبريس تيح في وحده تعاود الكل اوتوماتيكمون خاطر السيستم نتاعهم ما يقبلش دوبل تيست، يقبل كان تيست واحد. يقول لك كلي لو نيميرو دو ريفيرونس ونيميرو نيب نتاع تيست واحد، يا تحطه يا ما تحطوش. هذايا بالنسبه للسؤال ديما يتطرح عليه. حاجه اخرى نحب نقول عليها بالنسبه لي جون كي مونفوا دي ميساج بيرسو على الماسنجر ولا على الواحد ديزولي راني جو نبو با ريبوندر ا تو الموند. Croyez-moi, je reçois des centaines et des centaines par jour. Impossible, à part les engagements professionnels, à part les engagements personnels, ما نجمش نجاوب. الحق نتاع ربي ما نجمش نجاوب. Donc je vous demande gentiment de poser vos questions في les groupes في الواحد. أنا ناخذهم grosso modo en rubrique معناها ريبارتيريهم ونحاول نجاوب عليهم الكل في هاللي لايف.
اما اللي باش يسالني بيرسوناليزي راني بالحق مدع ربي ما عنديش وقت وجي با لو طون وما نجمش نجاوب طول الموند. دونك سوا لي كانديدا نتاعنا ولا الكليون نتاعنا عندهم لي كونسيي نتاعهم يكلموهم يجاوبوهم. سي لو نا quelque chose qui nécessite mon intervention je serai notifié par votre conseiller وانا نعطيه لي ريكومونداسيون او بوزوان انا نكونفوكيك كي نبدا حاجتي بيك انا بيرسونيلمون. هذا بالنسبه لي كانديدا نتاعي. بالنسبه لي زاديرون في لي جروب ولا في لي ريزو سوسيو اسالوا حطوا لي كيستيون تاعكم ان شاء الله في لي لايف نحاولوا. عندي لي شان يوتيوب محطوطين فيها بلوزيور كابسول دو فيديو دوبوي 2015 وانا نعمل في لي لايف هذوما. دونك ادخلوا اتفرجوا في لي لايف هذوك. اللي عنده سؤال بعد ما تفرج في هذاك الكل نتصورش انا حكيت عليهم كل شيء وديما بالميزاجور. دونك ارجعوا حطوا لي كيستيون واحنا مازلنا انا نتبعوا مع بعضنا ونوصلوا في المعلومه اللي الهدف نتاعنا في هاللي لايف هذايا هو pour éclaircir la situation وباش ما تغشوش. Il y en a beaucoup d'escrocs sur les réseaux sociaux يدخلوا لكم باسامي بدي فو بروفيل من الافريك من البنين. هذوما دي جون سون سكروبول يبعثوا لكم في دي انفيتاسيون ويعطيك سويي فيجيلون ما تنكاجيوش ما تبعثوا حتى فرنك لحتى بيرسون ا ديستانس كان ما تبداو كونفيرمي وخديتوا الكونفيرماسيون وحكيتوا مع اصلا tous mes candidats qui s'adhèrent avec Bienvenue Canada avec un résultat positif معناها كي معناها نجموا نكملوا معاهم ils auront une rencontre personnelle. انا نحكي معاه شخصيا نقول له راك هكا وهكا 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 ويكمل معنا البروسيدور. اما هذه ا ديستانس ويحكي لك تحت غلاف نتاع كونسلتون وهو مش موجود. وصلوا عملوا ان سيت كامل كوبي كولي للسيت نتاع سي ار سي سي دو كونترول دوتنتيسيتي دو كونسلتون ويعطيك نيميرو هو برك الفاليد فيه. دونك فيت اتونسيون ليونا دي ميثود ماش نشوفوا فيهم قاعدين يتطوروا في التحليل. دونك فيت اتونسيون. هذه نصيحتي اللي نجم نقول لكم عليها. نعاقب حاجه اخرى بالنسبه لكانديدا نتاع الاريما كما تعرفوا من 2018 السيستم الي ميزون بلاس فونكسيونيل في البارتي الاولانيه برك. شنو معناها في السيستم دو ديكلاراسيون دانتيري من 2018 حتى لتوا مع الجوفرنمون جديد الكاك اللي هي التمشي نتاعها مسكر ليميغراسيون مش مسيب مليح ما يحبوش لي زيميغرون. دونك مالوغوزمون هما ils sont au pouvoir دونك هما ils dictent les règles du jeu. دونك هما هذوما الكاك كواليسيون افونير كيبيك ماخذين الحكومه ماجوريتيرمون المعارضه ضعيفه كونترهم اللي هما لي ليبيرو اللي هما برو ايميغراسيون ضعاف ما عندهمش الماجوريتي. دونك القوانين لي ريغلومون اللي هبطوهم الكاك هما اقوى ديما هما عندهم البوفوار. اش عاملين مبلوكين السيستم ديميغراسيون او نيفو دو كيبيك. علاش؟ باش يليميتيو لي زيميغرون خاطرهم هما يمثلوا الباز الكتورال نتاع لي كونكورون تاعهم. ما يحبوش يجيبوهم يحبوش يعطيهم سيتويانتي باش ما يوليوش هما الاخرين لي نيفو ايميغرون او لي نوفو سيتويان باش ما يفوتيوش لي بيرو. دونك هذاك التوشي نتاعهم وجاتهم الكوفيد زادت بلوكات. من الاول اجرى بلوكاج او نيفو دي ريغلومون او سيستيم دو فونكسيونمون و ليميغراسيون يقبلوا ولا ما يقبلوش ويطيحوا في السوي مع سيمون جوليان بارات الوزير الاول. الوزيره الثانيه دخلت في الواحد وما عملت حتى شيء حتى هذه اللحظه ما خرج صرف من عدل. عندها قريب 4 شهور توا ما عطات حتى صرف من عدل وحتى افونسمون في السيستم سوف لو ديكلانشمون دي ديكلاراسيون دانتيري من عند لي زومبلويور. تحل البورتاي اللي بريفيو من فيفري 2020 تحل في اخر 2020. دونك هذاك نشوفوا فيه اللي هو قاعد يقدم معناها كيفاش يقولوا مش عاطي النتيجه المرجوه. علاش؟ بريمو خاطر لا ماجوريتي دي زومبلويور ils sont pas très avancés ولا ما عندهمش واعز باش يدخل يعمل بورتاي ويعمل ريشيرش ويعمل اوفر دومبلوا فاليد وكل شيء. من ناحيه اخرى الريستريكسيون تاع الكوفيد موقفه الدنيا الكل. معناها حتى لي زونتربريز واقفين خاطر لي كونطرا نتاعهم ما ثماش دي كونطرا دو ترافاي سواء مع الامريكا اللي هو بريمي امبورتاتور من عند الكيبيك. دونك واقفين لي كوميرس وحتى امبلويور ما ينجاج يروح في ريكروتمون وهو ما عندوش خدمه. دونك وتم لا ماجوريتي خرجوا خدمتهم بور شوماج تكنيك. هذوما يستناو باش يرجعوا. دونك هذايا البروبليم في لي زومبلويور. بالنسبه لي كانديدا نتاعنا اللي عاملين السيرفيس دو ريشيرش دو كونترا دو ترافاي. دونك سيتوياسيون مع الازاتيس ما تشدش على القاعده. شنو معناها؟ لي زوفر كلهم معناها لي بروفيل كل لي زونت ايتي الابوري ديفيني اي كومونيكي او زومبلويور. لي زومبلويور يقول لك اوكي حاجتي ويعملوا دي زونتروتيان من الاول مي
الديكلونشمون نتاع البروسيسوس هو اللي مش قاعدين يفاليديو فيه. علاش؟ كيما قلت لكم ما عندهمش معناها عندهمش امل قريب اللي هما يلفون ديبوتي معناها ريبروندر لاكتيفيتي ايكونوميك نتاعهم في القريب. دونك قاعدين اون اتونت. يقول لك لي بروفيل هذا حاجتي بيهم، هم تحت يدي، راني مع مقمرهم، راني حكيت معاهم، راني عندي النوت نتاعهم، مي بور فاليدي بور سينيي بور ديبوتي هما يسون ريتيسون. ريتيسون تفهمهم علاش؟ هو باش يعمل لك انجاجمون وقت اللي هو السيد مسكر الحدود ما نجمش يجي، سي لوجيك. يقول لك اوني اون اتونت، هامل كلهم في الدينا نعملوا في لي زونتروتيان، قاعدين يعملوا في لي زونتروتيان مع لي كونديدا نتاعنا، مي الكونفيرماسيون مازال. هذا بالنسبه لي زوفر دومبلوا فاليد. بالنسبه لي كونديدا اللي لي كونترا دو ترافاي افيك لي زيتود دامباكت سور المارشي دو ترافاي، كيما تشوفوا قاعدين نعملوا في دي بوبليكاسيون اللي ثم دي زوفر. هذوما لي زوفر محطوطين في لي ميتي دو بروميير نيسيسيتي كيما في الاغرو اليمونتير. توا ثم كومباني كبيره حاجه توا لا سيمين ديرنيير جاتنا اون دوموند بور ابروكسيماتيفمون 33 انفيرميير في الدومين دو سونتي. بعدها ديريكتومون باش تجي البروبوزي والبينيفيسيير، الدوموند موجود، الدوموند لي زومبلويور موجودين. il exprime un besoin énorme mais pour débuter مربوطين بالهجرة، مربوطين بالإميغراسيون، مربوطين بالسيرفيس فرونتالي اللي هي خاطتهم تابع الحكومة. دونك هما كيفنا كيفهم، هما يحبوا اما ما ينجموش، يحبوا هما مش غالطين خاطر ثم اونديكاب في الوسط اللي هي الكوفيد ولا ريستريكسيون اللي محطتهم الحكومات. هذه هي الإشكالية. ça n'empêche اللي لي بروفيل الكل en cours en bonne main, juste il faudra attendre le temps qu'il le fallait pour avoir des réponses. وإن شاء الله يحلوا au moins les demandes معناها باش تنجموا يبداو les UMT هما en cours تنجموا، mais au moins كي يعطيو un visa ينجم les employés هذوما sélectionnés ينجموا يجيو. هذا نشوفوه في الأيام القادمة. Donc je vous promets un live pour tous les candidats نتاعنا في السيرفيس recherche d'emploi إن شاء الله prévu la semaine prochaine, juste à confirmer dans la publication, un webinaire كبير avec madame Inès Mekpi اللي هي الرesponsable والdirectrice نتاع Isatis recrutement باش convoquer tous les candidats, des centaines. Vous allez être convoqué tout le monde pour parler, pour jaser, pour vous donner la nouveauté نتاع la démarche de recherche d'emploi. هذايا جروسو مودو شنو الموجود. حاجه بركه الاخرانيه نحب نقول عليها اللي حاجه باهيه هذه بور لي كونديدا اللي عندهم بيرمي دو ترافاي بوست ديبلوم اللي هو نون رونوفلابل. هبط ريغلومون قال لك من 27 جانفي يدخل في بوليتيك دانتيري بوبليك اكوز دو كوفيد ينجموا يقدموا 18 شهر زايد. خاطر كما نعرفوا البيرمي بوست ديبلوم بالنسبه للستوديون هذايا راهو نون رونوفلابل، معناها توصل ليميت اللي هو ديبوندامون قداش دوري اللي قريتها. كي توصل ليميت ما عادش تنجم تجدد، معناها اوتوماتيكمون لازمك يا بدلت يا خديت سي اس كيو في الباك، يا عملت كونترا، يا عملت يا عرست يا لقيت حل. دونك على في الاخر نتاع البوست ديبلوم ما تنجمش تجددوا. هنا هي هبطت هذه الديسيزيون هذه اللي pour ceux qui verront معناها البوست ديبلوم نتاعهم وفي à partir من 27 جانفي ولا بيشوفوا في الاربع شهور بعد 27 جانفي حتى كشي الجويي حتى كشي 27 جويي هذوك الكل ينجموا يصبوا 18 شهر زياده. اون اتوندون حاجه باهيه معناها باش تساعد برشا. علاش؟ خاطر سيغتان زيتوديون ما نجموش يكملوا كل عام اكسبيريونس سكسيسيف اكوز دو لانتررومبسيون في اكوز دو كوفيد في العام ناو. دونك حاجه باهيه بالنسبه للزيتوديون. هذا هو بالنسبه لغروسو مودو شنو جاري في الواحد. ملخص اونتري اكسبريس اللي اون كور سي بون، تو لي كانديدا ينجموا يديبوزيو يعديو لي تيست لينغويستيك نتاعهم ويعملوا لي فالياسيون اي دي او ويصبوا اون اتوندون ديبلوكاج نتاع السيتوياسيون والريبريز نتاع لي زيكستراكسيون من الباسان اونتري اكسبريس. بالنسبه للكيبيك لا سيتوياسيون مازالت راكحه، ما ثم حتى صوت من عند وزاره الهجره الكيبيكيه الميفي مينيستير ميغراسيون فرانسيزاسيون انتغراسيون، ما ثم حتى كومونيكي، ما ثماش اكستراكسيونات بالنسبه لي جون دو ليتر هيومان. اون ريست دون لو باسان اون اتوندون لي اكستراكسيون. هذا ايش نجمو نقولوا، وهذا امر خارج عن نطاقنا وعلى سلطتنا، منوط بعهده المينيستير بعهده الوزاره والوزير، هما اللي قرروا باش يعيطوا ولا ما يعيطوش.
بالنسبة لي consultants بالنسبة لي gens qui déposent tout seul بالنسبة les avocats ما عندهم حتى قدرة سلطة باش يدخلوا في القرار هذايا، وهذا موضح من لي rencontres préliminaires normalement. هذايا هو غروسو مودو شنو هو السيتوياسيون. ماتنون جيسايغي دو كيفاش يقولوا نخلي لكم كيفاش يقولوا هو المجال باش نجاوبوا سور كيلكو كيستيون. دونك انا هنا عندي دو كيفاش يقولوا هو دو التيرناتيف، عندي دو لايف، واحد في معناها في زوز في الباج، واحد كون فو فوي معناها ايسي فو بوفي فوار لي كيستيون، والاخر باش نرجع لي كيستيون اللي موجودين في الباج. بالنسبه لي كانديدا ينجموا يكتبوا لو مو بيانفوني، يجيهم دي دوسي اكسبليكاتيف سور لي فيرسيون ولي ميثود ديميغراسيون لكندا، كومونتيو في واحد منهم في لايف من لي لايفات هذوما. En attendant, aujourd'hui j'essaie de un autre logiciel, donc je le maîtrise pas aussi bien. Donc à partir de la prochaine fois, vous aurez une live direct à la page Facebook ou à YouTube automatiquement en même temps, pour ne pas se confondre avec des événements déclenchés avec des lives en direct. Donc نحاول نجاوبكم quelque chose على les questions. Donc فما ريسك bienvenue. Ok. Juste s'il vous plaît un instant. Ok, donc اوكي نحاول نرجع لي كيستيون. باهي s'il vous plaît تنصحني نسافر pour étudier ou non, surtout j'ai passé un an au Canada. C'est une décision à vous, هذه ça dépendamment بال كيفاش يقولوا هما بالكاباسيتي فينانسيير نتاعك وبال كيفاش يقولوا هو باللي زيكزيجونس وبالباركور اكاديميك نتاعك اللي compatible avec votre projet d'immigration, oui ou non. هذايا نشوفوه كيفاش يقولوا شوفوا سي دو كا بار كا، ما نجمش ننصحك ديريكتومون. Donc le diplôme Nasr Neji, le diplôme et le domaine d'expérience sont différents. Alors le diplôme et le domaine d'expérience sont différents. Alors quelle démarche choisir? Entrée express ou immigration? L'entrée express elle est basée sur l'expérience, ou le Québec elle est basée sur le domaine de formation NT ou le programme. Au fil Québec elle dépend de l'expérience au cas où vous aurez une offre d'emploi valide. Donc il y a un chevauchement entre les programmes. Diplôme يعطيك بوانات في dans les deux programmes. Par contre l'expérience نتاعك الvaleur معناها comment elle va être considérée, elle sera elle dépendra معناها soit في l'entrée express في CMP ou la nomination provinciale ou l'offre d'emploi valide. Il y a diplôme technicien en maintenance industrielle avec expérience. Désolé, je ne peux pas répondre. Il y a des postes des questions il faut postuler dans un programme d'immigration. Il y en a des postes, il y en a des centaines de postes, mais comment le dénicher? C'est quel problème? Je possède Hamza Lodaif. Je possède 360 points sur entrée express. Quand vous avez reçu un refus par un province, est-ce que vous aurez une deuxième chance? Dépendamment du refus. علاش الرفو؟ كان الرفو نتاعك pour كيفاش يقولوا هو CMP غلط معناها donc il faut réviser même le profil entrée express. كان الرفو pour motif financier ينجموا يعيطوا لك مرة أخرى، mais كان refus pour donc معناها information fausse ou trompeuse, donc vous serez banni pour 5 ans من كندا الكل. في l'expérience professionnelle يطلبوا الكونت تخدم معاه كيفاش في l'expérience professionnelle يطلبوا اللي كونت تخدم معاه. j'ai pas compris شنو هو يخدموا الكونت تخدم معاه ويثبتوا toujours يثبتوا. quel test de langue il faut passer؟ بالنسبة للانتري اكسبريس عندك التيف كندا ولا تي سي اف كندا، بالنسبة للكيبيك عندك التيف والتي سي اف كيبيك. Donc
questions. Donc نمشيو الكويستيونات الاخرين. Donc, il y a un diplôme technicien en maintenance industrielle avec expérience. Je cherche poste technicien. Je possède des géoptalies. Fait l'expérience professionnelle. Ramzi Sir, un candidat. Un candidat معكم بيرو ريانا. Ma déclaration de dérivat expirée في février. Est-ce que نتوما تعملوا الميز à jour؟ بالنسبه لي كانديدا باش نكون واضح، فرصه هذه باش نعاودوها. احنا عندنا دي كانديدا من 2016 دخلوا في الاكستراكسيون هذه. جست نحل القوسين باش معناها اللي يسمع فيا من لي كانديدا نتاعنا يحطها في باله. كما قلت لكم احنا من 2016 عندنا دي كانديدا صبينا لهم دي ديكلاراسيون دانتيري نتاعهم في مون بروجي كيبيك، وقعدنا معاهم حتى 2018 ومن بعد جاك اللوا هذاك دانيولاسيون دو دوموند 2018. هذوك لي كانديدا خدمنا لهم خدمتنا on a notre engagement selon les contrats de travail نتاعنا. كي هما عملوا لهم l'annulation, on a pris la décision de les aider, de les prendre en charge gratuitement. ما طلبناش عليهم كيما comme plusieurs consultants, comme plusieurs boîtes خدموها. احنا علينا عملناه بنفس الناحية. on les a convoqués à refaire, خدينا لهم en charge pour déposer leur déclaration d'intérêt في اللاغيما gratuitement. عودنا خدمتنا الكل من 2018 حتى كش لتوا. السيستم Arima, elle a été renouvelée. Les profils نتاعهم ils ont expiré au moins une fois. المرة الثانية الأولانية بما أنهم ما هزوش عاودنا خذينا une autre décision de refaire le même travail et on a redéposé une deuxième fois gratuitement. هذا بالنسبة ل 2016 جماعة 2016. بالنسبة اللي جاوا بعدهم الكل اللي بداوا من 2018 خاصة 2018 بعد عام ونص لي بروفيل نتاعهم كلهم اتفسخوا. علاش؟ خاطر هو نورمالمون سيستم ابري 12 موا il annule. خذينا ديسيزيون باش عاودنا لهم البروفيل، عاودنا دي ميز اجور جدد وعاودنا لي بروفيل كل غراتويتمون. هذا دو نوتر بون فولونتي. علاش؟ على خاطر قلنا هو سيتا كيفاش يقول اون هانديكاب، مش منهم هما ومش منا احنا، نتعاونوا عليهم. مش معقول باش نعاودوا نطلبوهم في فخي اخرين. باغ كونطخ احنا عاودنا انفستينا وخلصنا خدامه من جديد وعاودنا نفس اللي ديمارش صانع. بالنسبه للكانديدا اللي صبوا ما عندهمش عام، انا نقول لكم من المنبر هذايا pour ceux qui vont voir leur profil expirer avant le début des extractions وما عندهمش معناه اول مره يوفى لهم البروفيل نتاعهم، رانا باش نعاودوا لكم احنا gratuitement. Pour ceux اللي عاودنا لهم مرة gratuitement وتوا ils sont dans la deuxième fois, malheureusement on pourra pas continuer jusqu'à l'infini à mettre à jour les profils, alors que كما تعرفوا l'agence احنا نخرجوا كان fraction juste pour la mise en place و suivi نتاع الدوسي نتاعكم في اللاغيما. On peut pas rester jusqu'à l'infini نخلصوا في الخدامة pour une seule tranche de paiement. Donc ils seront dans l'obligation de repayer un excédent supplémentaire pour نعاودوا لهم الديبو في اللاغيما. دونك العام الاولاني هذاك من عنا احنا، العام الثاني نجدوه لكم من عنا احنا، العام الثالث malheureusement vous serez convoqué et expliqué par vos conseillers. دونك سي رمزي السير كان عندك عام بركة، دونك il sera renouvelé gratuitement. كان باش نعاودوه لك المرة الثانية il sera معناها il y aura des frais supplémentaires à payer. Ils sont pas exorbitants معناها logique معقولين pour renouveler votre profil pour 12 mois. Donc, Saif Hani, TCF au TEF, j'ai opté. Pour les employeurs qualifiés, combien ça coûte à peu près toutes les étapes. Arja le YouTube, عملت vidéo explicatif sur les frais l'immigration au Québec ou fédéral. Zouz. Comment procéder au programme francophone pour l'Alberta, sachant du contact de travail, لازمك l'Alberta تاخد offer ومن بعد déposer في البروجرام nomination نتاعها. l'Alberta تعيد زادة من l'entrée express كي يبدا عندك profil, vous pouvez avoir une invitation. Refus par test de langue de conjoint. J'ai pas compris. Pour entrer Québec, test de langue français orale est suffisant. Dépendamment du score. Quand vous atteignez les seuils d'extraction, de sélection ou seuil d'employabilité avec 2 épreuves orales, تنجم. Les diplômes universitaires tunisiens en charge dans le site, comment elles sont?
J'ai pas compris. Technicien soudeur monteur avec expérience. فهمت السؤال. Combien le point pour 2 ans expérience et pour 3 ans sur Entrée Express. Mettez critères de sélection Entrée Express. خاطر ثما دو غري عندك غري نتاع travailleur qualifié وعندك الغري نتاع الاس سي جي زوز معناها ça diffère. Autre لوج عليهم les grilles les critères de sélection في l'entrée express ou في السيستم اس سي جي تعطيك السكور بالضبط. Une fois on a été accepté, on peut rester 3 ans pour avoir la nationalité. Après, on retourne à Tunis. تنجم تروح حتى قبل 3 سنين. Mais dans les 5 dernières années avant de déposer la citoyenneté, vous devriez justifier 3 ans de résidence au Canada. J'ai un master en anglais détective et mon mari une licence gestion marketing. Il travaille depuis en Algérie. Quelles sont les procédures? Mettez le mot bienvenue madame, vous aurez tout un dossier explicatif ou contactez l'un de nos représentants في l'Algérie. وقتاش تكلموني سي رمزي؟ وقت اللي يوفى البروفيل متاعك نبعثولك ميزاجور دوموند. انتوما تكلموني ولا انا نكلم؟ مش انت تكلمنا، احنا نكلموك كي الدوسي متاعك عندنا ان سيستيم تابلو دو بورد دو فيريفيكاسيون يعطينا نوتيفيكاسيون وقت اللي نوصلوا. سا نومبيش نجم تكلم الكونسيير متاعك pour avoir des informations. Donc, Skander Geddish, bonjour. Le formulaire 1294 me demande permis de rubrique emploi. Et j'ai mentionné dans l'activité actuelle architecte à la case entreprise numéro d'entreprise. سامحني ما نجمش ندخل في الديتاي هذايا خاطر j'ai fait évoluer dire m'exercer en tant que freelance avec aucun employeur. Et l'agent m'a demandé une lettre d'emploi. Comment je peux l'expliquer? تعمل lettre اللي انت تخدم وحدك autonome. Déclaration d'intérêt Nouveau-Brunswick rejetée pour cause de TCF conjoint et profil supprimé. Donc, شوف علاش معناها refus à cause de conjoint. بالك شي سكور ما خلطتش معناها كي نحيت التيست دو كونجوان معناها vous n'atteignez pas le 67 نتاع نيو برونزويك. هذايا لازمك تكلكل الحق كلكلت سكور مع نيو برونزويك avant de déposer une déclaration d'intérêt. هو ديجا سيستم يكلكل لك وحده من الاول نورمالمون تشلق بيه كان اقل من 67 معناها سوغي ريفوزي. Comment évaluer les diplômes tunisiens pour le Québec? ثم demande d'évaluation comparative des diplômes تتبعث المينيستير ديميغراسيون نتاع الكيبيك. كان باش تقدها وحدك تكلف لك في $170، كان باش تقدها مع اجونس تكلفوا لك $350 مينيموم. L'adresse représentant en Algérie. نحط لك les autres bienvenus Canada هكا سيت ويب نتاعنا. شوف البيرو Algérie, vous aurez tous les coordonnées. Olfa Gizel, je suis inscrit dans votre bureau de source. J'ai eu mes papiers comparatifs de diplôme. Il me reste juste à refaire 3 épreuves de. Je suis infirmière. Quoi? 9 pour la santé. جاوبت عليه السؤال هذايا. Il y aura une campagne إن شاء الله باش تبدأ في مارس. Juste نستناو الكونفيرماسيون تاع les employeurs. Vous serez notifié. تبعنا على les réseaux تلقاها الكومباني هذه. Est-ce qu'il y a des frais supplémentaires dus au Covid? Oui, non. ما ثمش حتى فخي بالنسبة للكوفيد. دونك نرجع لي كيستيون الاخرين. Comment évaluer les diplômes? Mohamed Kamel. Je suis inscrit. Refaire, je suis infirmier. Code 9 sur santé. Comment calculer les scores? Et est-ce qu'il y a un fichier pour expliquer toute la procédure? Oui, bien sûr. Mettez le mot bienvenue. Logique dossier explicatif avec tous les grilles. Donc, les dossiers اللي يجيكم راهم explicatifs de toutes les procédures pour ceux qui veulent continuer tout seuls. اللي ما يحبوش consultant معاهم يحب يقد procédure وحده باش يربح حق الكونسلتون ولي زونورير نتاع un prestataire de service professionnel. Donc, les dossiers هذوما يعطيكم les étapes الكل صحاح avec les grilles. اقراو مليح تبعوا l'immigration. Autre le site نتاع canada.gc canada.ca volet immigration تلقاو les procédures تبعوهم نقلوا فيهم. ما تاخدوش الكونساي من عند اللي يجي. بوزي بليزيور فوا لا كيستيون دون بليزيور روبريك وشوفوا انهم لي كيستيون اللي جاوبوكم عليهم بليزيور او ميم طون. دونك هذوما تاخدوا دوسي باش تقدروا بروسيدور حق. اما اللي يعمل ريكور بور ان سيرفيس بروفيسيونيل هو كي فا بروند اون شارج تو الدوسي وهو يورينتيه ويوصل وين باش يوصل. Donc, je travaille à banque, ma femme avait cette print comme graphiste. On a une petite fille. Comment on peut procéder pour débuter à la demande d'immigration? Est-ce qu'on a un bon profil?
دونك سي مراد قميره ننصحك تعمل une évaluation préliminaire chez un consultant. نجم تكلمنا نعملوا لك évaluation préliminaire، نعطيوك البلان داكسيون نتاعك، لي بروغرام اللي انت تنجم تمشي لهم سواء في لونتري اكسبريس سواء في النيفو فيدرال سواء بروفانسيال سواء الكيبيك. ومن بعد انت افو دو ديسيدي كان باش تكمل معنا نخدموا لك الدوسي ولا تعمل البروسيدور وحدك. اما جو كونساي تو الموند دو فير une évaluation préliminaire chez un consultant voilà un conseiller pour au moins avoir l'esprit tranquille, pour avoir la base pertinente et crédible d'un projet d'immigration. C'est pas évident de faire l'évaluation à site نتاعهم خاطر تنجموا اقل غلطه تعملوها يعطيكم دي فو ريزولتا ويهزوكم يخسروكم في فلوس ووقت في الفارغ. كما السيد قال عندك ريفيو اكوز دو التيست نتاع المدام كان عمل ليفاليوسيون بريليمينير راه عرف الليميت هذه قبل ما يديبوزي الدوموند نتاعو خسر $350 في الفارغ. à part les tests linguistiques, à part les EDE. قداش يقعد ويتسكر البروفيل Entrée Express 12 mois après le dépôt. Bonjour, je voulais savoir une personne qui travaille avec une compagnie canadienne à Montréal avec un contrat à distance, comment puis-je faire pour le joindre, quelles sont les procédures. يعملوا لك un offre d'emploi وتعمل demande de permis de travail. Rien reçu. Farouk, j'ai commenté bienvenue. ادخل ما عادش انت في اللايف هذا، ادخل في اللايف الثاني حط فيه مو بيانفينيو. كما قلت لكم هسه البريمير سي الجمعه هذه ان شاء الله الجمعه الجايه ولا البروشين لايف يكون الامور واضحه في النيفو نتاع ستريمينغ. diplôme automatisme industriel مطلوبه في كندا. oui est-ce qu'il y aura une autre chance pour déposer au Nouveau-Brunswick puisque le premier a été refusé pour cause de test physique. oui bien sûr انت تعاود نفس عندك انت سوا انت tu as assisté à une séance d'information donc عاود une autre déclaration d'intérêt بعد ما تصلح الفازه نتاع التست عادي. est-ce qu'il est nécessaire d'évaluer le diplôme tunisien avant de déposer le dossier sur Arima? bien sûr. L'immigration au Canada par le biais du programme Arima est-il disponible à l'heure actuelle? Et si oui, elle est disponible, mais la première étape, elle est déclaration d'intérêt. Déclaration d'intérêt, c'est pas le processus d'immigration. راك انت تخرج عليك صبيه سي في قلت لهم نحب نجي لكيبيك، هما باش يعيطوا لك مازالت ما ثم شيء، مازالوا ما حلوش، مازالوا ما عيطوش، مازالت الهجره ما قررتش تنفيتي لي كانديدا. دونك تو الموند محطوطين في باسان يستناو في الهجره باش تعيط لهم. مي ثم الكونترانت اللي هو ابخي اون اني يوفى، وثم الكونترانت الثانيه اللي هي الاخيب اللي هو التست لينغويستيك يوفى بعد عامين. اني كانديدا من 2019 مسيو شيشين ني با دو نوفو بور اريما. ارجع اللايف نتاعي من الاول فسرت هذا الكل. EDE reste à vie ou bien chaque année on doit la refaire? non elle est valable تاخذ 5 سنين. comment évaluer le diplôme dépendamment بالبروسيسوس. كان مع الكيبيك ثم بروسيسوس، كان مع الEDE ثم un autre processus. s'il vous plaît faut ratifier dit s'il vous plaît une licence professionnelle 2020 et j'ai un BTS dans 2012, est-ce que je dois transmettre les deux diplômes ou bien juste le dernier? بالنسبة l'entrée express de préférence les deux sont bons pour avoir le poignet نتاع الدوبل ديبلوم بوست سكوندير. انت الكال الوحيد اللي لازمك تصب زوز، الاخرين الكل يحطوا مثلا ماستر والدكتوراه يحطوا لاحسن حاجه، اما انت بما عندك دو ديبلوم بوست سكوندير اللي هنا ان بونus في السيستم اونتري اكسبريس اللي عنده دو ديبلوم بوست سكوندير. يوجد عقود عمل في المجال الفلاحي؟ نعم يوجد، نورمالمون يوجد. حاجه اخرى بالله ثم الاتي سي تي زاد لاجونس تكنيسيان الاتي سي تي اجونس معناتها التعاون الفني نتاع تونس هذيك ومتاع المغرب هذوما زوز عندهم دي زوفر، معناها دي زوفر سون بلوز او موان اليشونت في لي بينيستري خاصه في الغابات وفي النجاره. دونك اللي عنده بروفيل بي تي بي بروفي تكنيسيان بروفيسيونيل نجموا يصبوا فيهم. بالنسبه لي سودور فما دي بروبوزيسيون وي ثم مي لي زومبلويور ثم دوموند لي سودور مطلوبين ديما مطلوبين. مي ديما قلت لكم المشكل مع الهجره هي اللي مسكر البيبان توا مش الخدمه. لي زومبلويور حاجتهم مي الهجره مسكر. J'ai créé mon profil depuis un an sur Arima, pas de nouvelles jusqu'à maintenant. مش انت الوحيد، il y en a 140 000 personnes كيفك سي حسان. Donc هذا الكل فسرته من الاول. Donc il faut attendre. Tout le monde ils ont créé leur profil. Tous les candidats ont des profils sur Arima. القرار توا بيد الهجرة هي لازمها تحل، هي تبدا تعيط. C'est pas à vous ou n'importe. La séance d'information expirée
et que ma déclaration de Nouveau-Brunswick a été rejetée avec le Covid, il n'y a pas de séance, comment faire? Non, séance d'information بتاعك كان si tu avais assisté à cette séance تقعد valide عامين. حتى كان تصب بعد عام تقول لهم راني شاركت في سيونس قديمة elle sera prise en considération. هذه بالنسبة لنيو برونزويك. مسيو حمزة المفضل. S'il vous plaît, j'en prie, Siforat, s'il vous plaît, est-ce que CMP 1111 comptable, vérificateur comptable, a de bonnes chances pour être au Québec? Est-ce qu'il y a demande obligatoire inscrite à la compagnie de comptable tunisien? Non. بالنسبة les comptables, ils peuvent avoir des chances. Ils peuvent avoir des chances زاد في ال 011 11 01 0111 اللي هما vérificateur comptable direct. هذوما des comptables agréés. هذوما عندهم chance في l'entrée express. بالنسبة للكيبيك كما قلت لكم توا ce sont des profils déposés في الباسان ما زالت dans la liste de domaines de formation normalement les comptables catégorie C donc ils sont prioritaires mais elle peut changer. Combien TEF peut apporter 2 points? C'est pas le TEF qui apporte le point, le résultat اللي تاخده في التيف. كان خديت فوق ال B2 par exemple تاخد في الكيبيك تاخد 12 points في les 4 épreuves. B2 C1 تاخد 6 في l'oral. Mon mari a un CAP en cuisine. Est-ce que oui, bien sûr, bien sûr. Les offres d'emploi بالنسبة للكوزيني مطلوبين وثم promesse من هوني لأفريل ماي كانت تحسنت situation. Il y en a une grande campagne pour la restauration, une grande بتاع des centaines, pâtisserie ou boulanger ou هذوما les cuisiniers. On a des candidats qui maintenant qui ont passé des entretiens en ligne. كما قلت لكم نقعدوا نستناو الفاليداسيون والوفرتور نتاع الهجرة. اختصاص كهرباء والكترونيك بيان سور هبطنا اوفر الجمعتين اللي فاتوا pour un couple ingénieur orthophoniste. Combien coûte un dossier chez vous? évaluation de diplôme, coût de candidature. Madame, c'est du cas par cas dépendamment soit score نتاعك يوصلك extraction directe soit باش تمشي option provinciale. Donc ننصحك خذ un rendez-vous gratuit avec une conseillère تفسر لك les démarches قداش يتكلفك البروجي الكل تactique planification. Cette première rencontre elle est gratuite. خذ rendez-vous امشي يفسروا لك toute la demande. CMP 4032 en demande. هذوما les enseignants en demande. Je suis bilingue, diplômé master, expérience en année. Que j'ai bien sûr bilinguisme معناها avantage كبير معناها. Je vous conseille de débuter les démarches وتعمل évaluation préliminaire. نجم نتكلمنا نعاونوك في الناحية هذه. تكنيسيان ماجري s'il vous plaît معناها مش باش نعطيكم كل واحد هو مقبول مش مقبول مانيش وزير هجره معناها باش نقول لكم مي il y en a des tout le monde معناها هو système de sélection il est objectif basé sur des calculs معناها chacun مهما كان البروفيسيون نتاعو ينجم يكون مطلوب في province يكون مطلوب في أخرى. Donc je vous conseille de faire une évaluation préliminaire pour cerner votre profil و pour trouver le province اللي تنجم تمشي الاخير. ما نجمش نجاوبكم هكا خاطر فريمون سي امبوسيبل باش نجاوبكم هكا. فما دي كومونتير من الاول جي با كومبري. هانا عيادي نرجع لهم من بعد ان شاء الله تنجاوبكم عليهم بار écrit. Pour une durée d'études égale de 2 ans, combien de temps maximum il faut faire en dehors du Canada pour avoir un permis? Minimum 50% من البريود اللي قريتها تكون في كندا. Comment assister à une séance d'information au Nouveau-Brunswick? Il y a un lien. Autre première publication نتاعنا في الباج Bienvenue Canada تلقى le lien pour assister à ces différentes séances d'information. L'expérience janvier 2020 pour récurrent mais le conjoint assisté en 2019 que le conjoint ça compte. Mais dépendamment هو باش يعمل déclaration d'intérêt باسمه هو. CMP 2231 هذا في الانفورماتيك مطلوب. الصباغة ما نعرفش الحق. باش نعمل ايكيفالونس EDD EDE مش EDE نبعثوا لي ديبلوم تاعنا الزوز انا وراجلي ولا هو يزي بويسك دوسي باسمه. EDE اونتري اكسبريس كان ما تبعش لو ديو نتاعك سكور باش ينقص لكم. J'ai un doctorat en finance et je travaille une responsable administrative des ventes depuis 2 ans. Si vous justifiez un niveau NCLC 9 في الفرنسي je vous garantis l'entrée express اللي هم يعيطوا لك.
انا حلاق ابعث عن عمل. حط الاوفر نتاعك مسيو في الا تي سي تي واعمل بروفيل اغيما كي سي بالك تجيك اوفر دومبلوا فاليدي. سي ام بي 1112 ال 1112 هذا في الكونتابيليتي مطلوبين هذوما في الادمينستراسيون. دونك شكون عنده سؤال اخر؟ نرجعوا من الاول، نحاولوا نرجعوا الاولانيين. اوكي. شكون عنده سؤال اخر؟ Je suis technicien mécanique automobile, expérience 6 ans. Je suis maintenant en Arabie Saoudite. Comment je peux vous contacter pour commencer la procédure? Juste nous envoyer un mail, fixer le rendez-vous à distance via Zoom ونتبعوا البروسيدور. مي قبل هذا الكل مادامك تكنيسيان في الميكانيك اوتوموبيل ادخل الباج نتاعنا، ثم عندنا اوفر نتاع ميكانيسيان اوتوموبيل، حط السي في نتاعك. s'il y en a un offre c'est nous qui va vous contacter. Sinon ما غير ما تقلق روحك احنا نكلموك. حط فيه السي في نتاعك اجور. l'immigration au Canada par le biais du programme Arimet est disponible à l'heure actuelle. C'est elle. Combien de temps faut-il environ obtenir un visa d'immigrant؟ فسرت هذا من الاول. بالنسبه للطون ما ثماش حتى سينيفيكاسيون تاع طون. البروميس الوحيده اللي نعرفوها اللي هو ان فوا عيطولك وعملنا دوموند دو سيرتيفيكات سيليكسيون de Québec 6 اشهر. وبور لو مومون الديلي فيدرال الي دو 24 موا. دونك استناو ما ثماش حاجه كلي بروموتور في السيتواسيون هذه مع الكوفيد ومع مع الكيبيك. معناها الديلي مازالوا داخل بعضهم، هما مازالوا ما عيطوش للسي اس كيو اصلا. منال جلالي راجلي استاذ جامعي معه دكتوراه في الانجليزيه، قدم شهاده في كندا، تم صنعه في كندا، استدعى لإجراء اختبار الكفاءه المهنيه. اوكي ربي سهل. بالله كيفاش نكمل بقيه الاجراءات؟ هنا je vous demande, je vous conseille de demander une consultation juridique pour avoir tous les informations, pour avoir tous les détails. ومن بعد نعطيوك لي ديمارش، خاطر هو كان قدم وعمل مسابقه في كندا وعداو له اكسبيريونس. معناها ثم entre deux programmes, soit l'immigration permanente, soit l'immigration temporaire, contrat de travail, post-diplôme, prise en charge, des exceptions. Je vous conseille de demander une consultation juridique. حضرت لي كيستيون تاعك، تنجم تاخذ معايا رونديفو، ناخذ تو لي دوني تو لي انفورماسيون، ومن بعد نعطيك البلان داكسيون تاعك شنو تعمل، شنو لي زوبسيون اللي عندك، ومن بعد اختار تحب تكمل معنا نعاونوك، تحب تقد وحدك او مو هكا عرفت خريطة الطريق. سي ام بي مطلوبين ل 2161 تو سكي دومين في الانفورماتيك مطلوب. ما غير ما جو دوا باسي لو تي اف تي سي اف. كلا ديفيرونس؟ ما ثم حتى ديفيرونس. سون تيست ديفالواسيون هذوما هما المقبولين للهجرة. L'entreprise de Madame Blouet Chardon. Bonjour, je suis maman divorcée avec 2 enfants. J'ai un niveau baccalauréat, pourtant j'ai un diplôme de technicien comptable des entreprises de l'État. Depuis 2015, je suis enseignant de langue française au primaire. Ma question est, est-ce que ce n'est pas un problème de travailler hors diplôme obtenu? Est-ce que vous pouvez m'aider? Non, il n'y a pas de problème si vous travaillez dans un diplôme, dans un domaine hors votre diplôme. La sélection, elle sera basée sur votre profession, mais les diplômes, ils vont vous garantir des points pour le domaine, pour le niveau de scolarité. Donc, il n'y a pas de problème. Il y avait une exigence de réciprocité des domaines de formation avec le diplôme. Elle avait avec le Québec, mais elle a été abrogée dans les faits de 2017. La lettre de référence doit être récente. Oui, bien sûr. La lettre de référence doit être récente, mais si vous n'avez pas la possibilité ou l'employeur نتاعك ما عادش تخدمها عندك 10 سنين تقول لهم هذاك عندي. Le test d'évaluation en français et en anglais nécessite une bonne maîtrise des langues. C'est un test. Vous serez évalué selon votre niveau. Si vous avez un niveau intermédiaire, vous aurez des points moins bas qu'un niveau supérieur. Les adjoints administratifs مطلوبين زيد. Je suis père, famille, j'ai 2 enfants et entreprise de peinture, ma femme universitaire, licence en droit. Je vous demande de faire une évaluation préliminaire pour calculer les scores. Donc كيفاش نبعث لكم CV متاعي؟ Rentrez dans le site Bienvenue Canada Immigration. Il y a une rubrique
division recrutement, mettez votre CV. Est-ce que vous travaillez seulement les dossiers entrés aussi les permis de travail? Je travaille tout. Je suis un candidat à l'agence SO, j'ai fait le rapport préliminaire et j'ai 381 et je passerai le TEF en février seulement. Je voulais savoir si j'ai des bonnes chances. Normalement, monsieur Haytham, il y en a toutes les recommandations fait le rapport préliminaire MTAC. Essayez d'améliorer votre score. Il y en a des recommandations. Si je vous ai conseillé d'avoir un NCLC 9, donc vous aurez des bonnes chances d'être sélectionné. Vous avez un rapport, demandez votre rapport pour avoir la certitude des conseils, pour suivre les conseils اللي محطوطين فيه. كيفاش نتواصلوا معاك؟ اللي لنا tous nos coordonnées autre le site نتاعنا تلقى les coordonnées dans les différents bureaux à travers le monde. عندي شكون في كندا ينجم يصب من غادي انتي اكسبريس وعنده شانس خير؟ نو نو يعني rien à voir. من الصين، من استراليا، من كندا، من تونس، من الجزائر، il n'y a pas de différence. C'est un portail universel. J'ai un BTP en maintenance microsystème informatique avec une expérience 10 ans dans le dommage assemblage électronique dans une grande société. Merci de m'expliquer. Je ne peux pas vous expliquer, juste je vous demande de faire une évaluation préliminaire. Contactez-nous, il y en a un rapport préliminaire pour savoir toutes vos chances d'être invité. On a le crack négatif, c'est pas la peine de perdre votre argent et votre temps. Nos rapports ils sont à la fois ils sont positifs, ils sont positifs avec des restrictions, faites attention, ils sont négatifs, non, vous n'êtes pas admissible, c'est pas la peine de perdre votre temps. C'est pas les candidats mais les hommes dans le mauvais sens, un conseil négatif, je vous épargne du temps, le gaspillage du temps et de l'argent à quelqu'un fait le faire. Donc, صلحوا الدوسيات بتاعكم قبل ما تبداو اي démarche. Mohamed Karim, j'ai un diplôme BTP en cuisine avec une expérience de 2 ans. Cependant, mes papiers ne sont pas complets. Par exemple, le relevé de notes aussi le programme des cours. Malheureusement, je me suis déplacé vers mon ancienne école, ministère. Malheureusement, بالنسبة للمigration, tous les documents لازم justifient بتاعهم ولا دي duplicata ولا دي lettres de référence يقولوا فيهم اللي هما ضيعوا لك وراك. Ça n'empêche اللي الكريتير هذاك كي يجيك اوفر دمبلوا ولا كونترا ترافاي ينتفي معناها l'employeur هو كي va vous prendre en charge après une évaluation يلقاك تعرف الطيب اوتوماتيكمون يعيط لك يعمل لك كونترات وعادي وقتها ياخذ en considération seulement le diplôme. J'ai un diplôme en cuisine, comment obtenir? Il y en a des postes في الباج نتاعنا postuli حط يعني لقينا لك اوفر نكلموك احنا. C'est vrai que le bassin est en train de se vider ce jour-là, plus ou moins. نفس الريتم معناها il ne se vide pas mais خاطر هو باش ينقص باش يتزاد معناها ما ثم كادونس اقوى نتاع اكستراكسيون اللي في 5000 كل جمعتين باهين. J'ai aussi immigration pour commerçant celui qui a un diplôme en hôtellerie dans un institut privé agréé. اول حاجه ننصحك تعمل évaluation diplôme تاعك pour valider l'admissibilité نتاع الدبلوم نتاعك البريفي خاطر parfois يقول لك inadmissible donc يطيح لك الدوسي الكل. Donc faites l'évaluation comparative ou le dur قبل ما تبدا الديمارش. Pour une famille de 3 personnes, مازالوا لي 4 minutes معناها نجاوبكم عليهم. Pour une famille de 3 personnes, la preuve de fonds 43 millions ونجم نبدا ب 30 non. Une fois vous avez déposé la demande, vous devriez justifier le preuve de fonds نتاعك. تجيب extrait. تحط ناقص يجيك refus pour motif financier. Je travaille depuis 8 ans à l'Arabie Saoudite. Est-ce que ces années seront mises en considération? Oui, bien sûr. Juste du justificatif MTAC, lettre de référence من عند عارفك, des fiches de paie كان عطاوك والcontrat de travail. والباسبور MTAC فيه الدخول والخروج والترخيص. Merci beaucoup pour votre réponse. Que dois-je faire? مدام بلوي نسيت السؤال نرجع من بعد نجاوبك باغ écrit إن شاء الله. Diplôme ingénieur en géosciences et diplôme en orthophonie sont demandés ou non au Québec. Tous les diplômes ils sont admissibles. معناها diplôme supérieur مقبول mais الكل مربوط بالهجرة وهي باش تعيط اللي حاجتها بيه. Je veux avoir un contrat de travail, je suis ingénieur en génie des procédés, j'ai 2 ans d'expérience en ingénieur qualité à Coca-Cola. Postuler chez les employeurs ou sollicite notre service de recherche de contrat de travail. Un CLC 9 en France en anglais et 6 en français, جيب une extraction directe. Non, مستحسن تجيب 7 في الفرنسي pour la garantir. 7 في الفرنسي B2. 6 ما تعطيكش البونus.
نجم نقدم عندي دبلوم بلومبي، وي نجم نقدم بيان سور. عملنا اريما، فما امكانيه باش يبعثوا، ثم امكانيه قالوا السنه باش يهزوا 25,000 من الاريما، ما مازالوا ما بداوش، انا نستناو. Alors, qui peut m'aider ou bien vérifier lors de tel versement des documents sans qu'une agence me fixe un prix de toutes les démarches. هذايا شوف صحابك، شوف اللي يعرف، شوف الجروب شكون يحب يعاونك. les agences ou les consultants كلهم avec des honoraires خاطر خدمتهم. اوكي صعيبة كي نعمل لي بروسيدور ديميغراسيون وحدي في لونتري اكسبريس. نقولك صعيبة نو، ما هيش صعيبة مي ليونا دي بياج، ليونا دي تروك، ليونا لازمك تعرف معناها مينيموم. اقرا مليح، تحب تقد وحدك اقرا مليح لي بروغرام كيفاش لي زيكزيجونس، اسال انفستي معناها اعمل فوز انفستيغاسيون على البروسيسوس، تبع ثم دي شين يوتيوب بورتون اللي مش الكلهم صحاح، معناها ساعات يغلط وساعات يعطيو انفورماسيون مون كونت، ثم دي بياج انو با تومبي. نجم تخلط ليونا بليزيور كي اون بو اريفي او كندا وصبوا واحد معناها مش مشكل معناها سي با ça dépendra du personne. تم عباد ما تحبش تضيع الوقت، يقول لك نعطي كونسلتون. تم عباد يقول لك ما نحبش ندفع فلوس زايده نقد وحدي، ينجم ثم اللي يوصلوا ثم اللي يتكسروا، وكيما اللي مشاو مع كونسلتون ثم دي كونسلتون سبيسياليزي في لونتري اكسبريس وصلوهم، وثم دي كونسلتون يبدا مش فاهم منها حتى شيء يطيح لك الدوسي. معناها غريب، معناها موجوده، معناها قيس وغيس واسال. هذاش نجم نقول. نجم نقدم عندي ديبلوم بلومبي، مانتونونس مطلوبه فيك وي. دونك اوكي هادوما لي كيستيون وصلت لي ادمي. مالوغوزمون ما نجمش نطول اكثر من هكا، نحاول نرجع لي كيستيون هادوما الكل نجاوب عليهم بار écrit. Ça n'empêche durant toute la semaine vous pouvez poser vos questions، انا نلمهم نريبرتوريهم في دي كيستيون جينيرو ومن بعد نجاوب في لي لايف هذي. هذا هو بالنسبه لليوم. ان شاء الله اللايف هذا نحطه لكم في اليوتيوب تلقاوه معناها بور ريبوندر. تنجموا ترجعوا لي سيونس الاخرين اللي فيهم كيستيون ليبر، ثم دي كيستيون جاوبت عليهم بليزيور ريبريز. ثم دي كابسول هاكم نوريكم كيفاش البروسيدور كومون ديبوزي ديكلاراسيون دانتيري في ريما موجوده زاد على اليوتيوب. ادخلوا اليوتيوب بيانفينيو كندا ميغراسيون، بارطاجيو ونحكي لكم شكون الحكايه نتاع لي بارطاجيو وتفرجوا وحدكم اموركم. انا باش نقول لكم بارطاجيو اما pour faire profiter à plus de monde pour avoir des informations plus concrètes plus crédibles. اصح ما تاخذوش المعلومه من عند لي زاماتور. parfois لينا دي نشوفوا احنا مانيش نتاكي ثم دي جون تبارك الله عليهم كونيسور، ثم دي كونسلتون يعملوا في دي لايف زاد باهي برشا معناها ça sera mieux. mais ça n'empêche لينا دي جون يحكيوا في حكايه غالطه. faites attention. donc prenez votre temps de sélectionner ou de distinguer الغث من السمين avant de s'engager. au pire des cas اللي يحس روحه ما نجمش وما عندوش وقت معناها will se permettre de dépenser un montant معناها en tant qu'honoraire ينجم يكلمنا ما ثم حتى مشكل نعاونوه. comme انا aider plusieurs à rejoindre le Canada. ندخلوا على les témoignages تبارك الله برشا pour ceux qui ont accepté juste de publier. خاطر عنا des dizaines et des dizaines اللي يقولك non je veux garder la confidentialité donc ما نجمو نعملو شيء. mais ça n'empêche on a des dizaines qui ont témoigné هما ديجا تبارك الله وصلوا ديجا الكندا ويخدموا على رواحهم. on garde des bons contacts jusqu'à date. هذا هو بالنسبة اليوم. نتمنى لكم ان شاء الله الخير والسلامة، ان شاء الله تحل علينا المشكل هذا. نحاولوا المرة الجاية normalement semaine prochaine attendez un webinaire pour les candidats نتاعنا اللي كانوا sollicité service de recherche d'emploi. ان شاء الله نعملوا لايف ويبينير فيرمي avec مدام ايناس باش تفسر لكم السيتواسيون الكل وتعطيكم البلان داكسيون تاع البيريود الجايه. نورمالمون وصلت لكم دي ايميل dans ce sens. ça n'empêche نحاولوا une fois ثم نوفوتي نعملوا دي لايف حتى انوبيني ما ثم حتى مشكل. وان شاء الله ربي يعاون الجميع. يعطيكم الصحه وبارك الله فيكم.